حضور والا، میکوں نئیں پتہ وفائیں کیا ہن، جفائیں کیا ہن، میکوں بس اتنا خبر ہے سائیاں، میݙا سب کجھ متھاج تیݙا، میݙی حیاتی تے راج تیݙا۔ اے دل وی تیݙا تے جان تیݙی، اے ساہ دا تھورا امان تیݙی، جے تیکوں ݙیکھوں تاں رات گزرے، جے تیکوں سوچوں تاں سجھ ابھاروں۔ واہ، واہ، واہ۔ جے لب چلیجن تاں تیݙیاں ڳالھیں تے تیݙے کلمے، ٻیا نہ کہیں دو دھیان ویندے، نہ ذہن ویندے۔ تیݙے خیالیں دی بے قراری ہے رات ساری۔ امان۔ اے تیکوں پتے، اے توں سمجھدئیں، زمانہ ڄاݨے تاں چیو ڄاݨے۔ اساں تاں تیݙی طلب دے مارے پنل پیاسے، اساݙے سینے مچلدی سک دا سرور ݙیکھو تاں ایویں لڳدے جو ساݙے اندر دا تھل پیاسے۔ اساں بٹوڑی، اساں تھلوچڑ، اساں روہیلے، اساں دمانی۔ ہائے، ہائے، ہائے۔ اساں تاں اپݨے پنل دے پیریں دی کوئی نشانی، اساں تاں جڳ دے فقیر لوک ہیں، حضور تیݙے اسیر لوک ہیں۔ مگر اے سچ اے حضور والا، تیݙے تعلق دے کچے دھاڳے دی ترٹی تند ہیں، ولا وی تیݙے نیاز مند ہیں، ولا وی تیݙے نیاز مند ہیں۔ واہ۔